دراہ بات ئے شرپداریں چاروکاں، ہر جاگہ ءَ وش ءُ سلامت بات ئے۔ وش اتک ئے ماں بلوچی مراگش بام شبین ءَ۔ شرپداریں چاروکاں، ڈاکٹر حنیف شریف بلوچی لبزانک ءِ پڑ ءَ نبشتہ کاری ءِ جہت ءَ زانگ بیت۔ گوں وتی جتائیں درشانداب ءُ جوانیں پگری ازم ءَ حنیف شریف ءَ بلوچی لبزانک ءَ کسانیں وہدے ءَ پہ وت ءَ برز ءُ بالائیں جاہ ءُ مقامے گپتگ۔ ڈاکٹر حنیف شریف ءِ بابت ءَ شرف شاد نبشتہ کنت کہ حنیف شریف بلوچی زبان ءِ اولی سرپ ءِ آزمانکاراں شمار بیت۔ حنیف شریف ءِ وتی یک جتائیں وڑ ءُ پیم ءُ درشاندابے کہ کسہ ءِ پیش کنگ ءِ داب بہ بیت یا تکنیک ءِ گچین کنگ یا کہ ردانی ایر کنگ ءِ رہبند، آ چہ بلوچی آزمانک ءِ رواج گپتگیں رہبند ءُ دروشماں چٹ جتا انت۔ ءُ ڈاکٹر حنیف شریف ءِ نوکیں تب ءُ آزمانکاری ءِ سرحال ءَ پیرجان نعیم ڈاکٹر حنیف شریف ءِ بابت ءَ نبشتہ کنت کہ نوکیں کشک ءِ جوڑ کنگ ءُ آئی تہا نوکیں رنگ ءُ دروشم ءِ ہوار گیجگ، پدا ہمے نوکیں رنگ ءُ داب ءِ مانا کنگ، یک نوکیں راہ ءُ رندے ءِ شوہاز کنگ، استیں دور ءِ تہا یک شعوری جہدے بیت۔ پرے ہاترا بلوچی فکشن ءِ تہا ڈاکٹر حنیف شریف ہما روایتی ءُ کوہن تبیں آزمانکاری ءِ راہ ءُ کشک ءَ چہ چٹ گستا ءُ دور گندگ ءَ کئیت۔ آ رواج گپتگیں آزمانکارانی تب ءُ مئیل، کوہن تبیں رواج ءَ چہ چٹ جدا ءُ گستا ایں۔ آئی ءِ کسہ ءِ گچین کنگ، نوکیں تکنیک، نوکیں چاگردے ءِ تہا کارستانی کارمرزی ءُ ردبند دئیگ ءَ جتا ءُ گستا ایں۔ حنیف شریف ءِ نوکتریں آزمانکانی وانگی حنیف نام کہ چہ علم ءُ ادب پبلشرز کراچی ءِ نیمگ ءَ ہمے زوتاں چاپ ءُ شنگ بیتگ۔ اے کتاب ءِ بابت ءَ بلوچی زبان ءِ ورنا ءُ رژنا پکریں شاعر ءُ نبشتہ کار واجہ جمیل مہراب وتی چاگردی رسانکدر ءَ چمشانک دیان ءَ نبشتہ کنت کہ بلوچ کسہ ءَ وانیت ءُ کسہ گوش داری، بادشاہی کسہ، جن ءُ پریانی کسہ، وتی زندگی ءِ ہمروچیگیں کارانی کسہ، لہتیں جاہ ءَ مردم مروچاں ءُ شپ ءَ ننداں وتی روچ ءِ سرگوستانی کسہاں کارنت۔ کسہ فکشن ءِ بہ بیت یا چمدیستیں واقعاتے، بلوچ ءَ دوست بیت۔ بلے وہدے کہ فکشن ءِ گپ کئیت ءُ اوشتی، گڑا کسہ ہما اثرمند کنت کہ آ فکشن ءِ لازمی تک ءُ پہناتاں سرجمی ءَ آتک بہ کنت۔ بلوچ ءَ فکشن باز نبشتہ کتگ ءُ نبشتہ کنگ ءَ ایں۔ ما اگاں فکشن ءِ تہا آ زمانگ ءَ بزیریں، گڑا مارا کم چشیں نبشتہ کار دست کپیت کہ آہانی آزمانکاں ازمی لوٹ سرجمی ءَ پیلو کتگ انت۔ بلے ہمے کمیں نامانی تہا یک جوانیں نبشتہ کارے حنیف شریف انت۔ آئی ءِ دو آزمانکانی کتاب پیسرا چاپ ءُ شنگ بیتگ۔ اولی شپا کہ ہور گواری اگست 2008 ءَ ءُ دومی تیراں دست جولائی 2014 ءَ۔ حنیف شریف ءَ آزمانک ءِ ہمراہی ءَ یک گدارے اوں نبشتہ کتگ کہ آ بلوچی ءِ جوانتریں گداراں چہ یکے کہ نام چگرد پل ایں ءُ اگست 2010 ءَ شنگ بیتگ۔ حنیف شریف مرچاں لبزانک ءِ ہمراہی ءَ چاگرد ءِ جتائیں سرحالانی سرا ہوں یوٹیوب ءَ تران کاں، بلے آئی ءِ لبزانکی کار پہ بلوچی لبزانک ءَ مزنیں ارزشت ءُ بستارے داراں۔ پرچا کہ حنیف شریف بلوچی لبزانک ءِ تہا یک انچنائیں نبشتہ کارے نہ ایں، بلکیں آ کسہ ءَ را گوں انچیں زیبائی ءَ درانگازیت کہ آئی ءِ سان دائمی پشت کپیت۔ حنیف شریف کارستکاری ءُ ندارگ کشی ءِ ہمراہی ءَ کسہ ءِ تہا سسپنس اوں ہوار گیجیت ءُ درشانداب ءِ ردا اوں آئی ءِ درشان ءِ زیبائی وتی مٹ وت انت۔ آ درشان ءَ را لاشعوری ساچشت ءِ ہوار گیجگ ءَ رند آوردی پلگارگ ءَ اوں بلد ءُ زانتکار انت۔ ہمے واستا وانوک ہمک ردا گوں آئی ءِ کسہاں اثرمندی ءَ ہمراہ ءُ ہمگاماں۔ ما یک رندے پدا امیت کنیں کہ آئی ءِ نوکیں آزمانکانی کتاب حنیف نام کہ انی دسمبر 2020 ءَ چہ علم ءُ ادب پبلشر ءِ نیمگ ءَ چاپ ءُ شنگ بیتگ، پہ وانوکاں بے بہائیں مڈی یے بیت۔ بلوچی سبز ءُ میزران بات، اللہ ءِ میار۔